جی، سلامتی روژن شوہاز کلیں بیل ویل براہندگاں۔ واجہ بوہیر کلانچی صاحب، بلوچانی وراکیانی توکا یک وراکی یے۔ واداپ سوریں ماہیگ، ہاں، سوریں ماہیگ واداپ۔ سوریں ماہیگ، بالکل ہو۔ سوریں ماہیگ آپیشک۔ ہرچ ماہیگے کہ آ تل دیگ و واد جنگ، تل دیگ و واد جنگ بہ بیت، آئی ءَ سوریں ماہیگ گوشنت۔ ہما ماہیگ کہ چہ دریا ءَ نوک گرگ و آرگ بیتگ و انگت ءَ تازہ انت، آئی ءَ تاجگیں ماہیگ گوشنت۔ و سور کنگ و ہشک کنگ ءَ رند ہمے ماہیگ داں دیراں پہ ورگ ءَ ایر کنگ بیت۔ و مروچی من شمارا سوریں ماہیگ ءِ آپشک جوڑ کنگ ءِ باروا سوج دیاں۔ دیمتر اشی کہ سوریں ماہیگ اڈ کنگ ءَ پیسر 1 و 2 ساہت ءَ آپاں کنگی انت و اے رنگ ءَ آئی ءِ سوری کم بہ تریت و کمتر بہ بیت و ساہتے ءَ پد چہ آپاں کشگ و چنڈ چنڈ کنگ و برگی انت و الکاپ ءَ شودگ و ساپ کنگی انت۔ بزاں شریں رنگے ءَ پلگارگی انت و ایشی ءَ پد لوہیگے ءَ یا منجلے ءَ مان کنگی انت و ماہیگ مان کنگی انت و پدا آس روک کنگی انت و لوہیگ ءَ آس ءِ سرا پر کنگی انت و آپانی تہا درشتگیں الکدار دنزے ماہیگ، اچھا، دنزے ماہیگی ہزار و پہ گیشتر تامداری ءَ دنزے، گڑا ماہیگی ہزاریں بزاریں، ماہیگی ہزار و پہ گیشتر تامداری ءَ لہتیں دانگ سبزیں مرچ و سبزیں گہنیچ مان کنگ و لہڑ دیگی انت و دو سے لہڑ ءَ پد ماہیگ گردیت۔ دیمتر نبشتہ انت کہ وہدے کہ ماہیگ کہ گرست، گڑا وتی ورگ ءِ کساس ءَ آپشک و ماہیگ کش و پیتلے ءَ بکن و آپشکاں کمے ساپیں روگن مان کن و ایشانی تہا دانگے ترپشیں لیمبو بہ پرنچ و نگن ءَ ہمے آپشکانی تہا ترنس و بنے پیماز مشتی بجن، گڑا ورگ ءَ بندات کن۔ باز وشیں، زبردست واجہ بوہیر کلانچی۔ پدا ادا پیماز ءِ مشت جنگ نا، اے ٹیم ءَ پیماز چون وش بیشے، آ برگ ءِ تامے دگرے، مشت جنگ ءِ تامے دگرے۔ بلے ما زانیں چون کنیں، ما وتی آپشکانی توکا بنے پیماز مان کنیں گوں لہڑ دییں و امبکے ہم مان کنیں لہڑ دییں۔ امبکے وہد بی، امبکے، تاکہ پیماز ہم مزوریں و تئی لیمبوے ہم پرنچیں۔ و لیمبوے پرنچگ ءَ چہ رند ماہیگ باز تامدار بی، ورگ ءَ سگا نانا پنڈاں توکا۔ تریت اش کناں، تریت ہو۔ بزاں براہوئی ءَ تریت گوشاں۔ بلے تریت اش کناں، ورنت چون وشیں۔ پدا سک باز ورگ وارینی و ایشی توکا خالص ہما غذائیت مان بی، یک ایشیں کہ ماہیگ نیچرل ایں و دومی نیمگا تئی صافیں روگن نیچرل ایں، قدرتی ایں، وشیں، صافیں۔ دگہ ہچ وڑیں نادراہی، ہچ وڑیں گرانی، ہچ وڑیں بے تاہیری مان نہ بی۔ ورگا چہ رند باز مردمان نوں کہ وارت سک بے تاہیر بی، تر و گرد کنت۔